दो महीने पहले कुलगाम से अहरबल जाने वाले रोड को मैकडमाइज्ड किया गया। हालांकि कुछ ही किलोमीटर्स मैकडमाइज्ड किए गए, लेकिन आज देखा जा रहा है कि उसके किनारों पर ओएफसी डाली जा रही है। ओएफसी के लिए मजदूरों को काम पर लगाया गया है, जिसकी वजह से इस सड़क की हालत फिर से खराब हो रही है। मगर फिक्री तार ییم سات یمو میگڈم اس ترن بسا یمن ہارٹ ڈپارٹمنٹ یا چاکن ونکن سات یمو روڈ ی مکل ونکن یمو کلیئر تہ کرت ہس تہ وچھ کوئی تہ شمو ترومت ونچن پرسان یا سای لائڈل نو بیاک پارٹی کوستاین تہ یمو نیو یتھ ی پٹی تھی تہ اگر ایم برونٹ ہزاک جناب کرن تہ ٹھیک گچھ ہچ مجبوری آسان اگر ایم کھوت برونٹ کری ہن تہ یو صحیح یمو لوگ راتر میگڈم از نیو پٹی تالو کو رکھ اک چیز صبحن گو بیاک سسٹم جان گھا مکمل اگر اکی سات کریں مکمل گھا سو یہ گھا بار بار گھن کی صبح میں بیاکھ پارک تم کرتے دڑ بیاکھ مسلات تیل کت تک میکڈم تراؤ یہ گئی بی سڑک وجاڑ یت خود یمو بی یہ پائپ پائپ برونٹ کار آج نو مشینری یمن پہ یہ ہو یمو چھ استعمال کرم یمو کر استعمال کی یمو خود یہ بلچو گینٹو وینٹو ست ییٚکیٛاہ نٔنی چھِ سڑک وڑک ژھٕنِکھ سٲرٕے پٲٹھۍ جو سڑک بنے اس کو کوئی نقصان نہ پہنچے اس کے لیے آپ کو بھی سامنے آنا ہوگا اور حکام تک یہ بات پہنچانی ہوگی اس کے لیے آپ ہماری سکرین پر دیے ہوئے ان نمبرات پر کال کر سکتے ہیں کشمیر انہڑ کے لیے کلگام سے میں سجاد شاہ